19 of my family members. Where is? Give me answer. If Chinese government, where is my family? Where is my family? How the hell should I know? Where is my family? مېنىڭ ئىسمىم ئابدۇرېھىم غېنى، گوللاندىيەدىكى ئاكتىۋىست. 2017-يىلى 5-ئاينىڭكى 23-دىن باشلاپ 19 ئائىلە ئەزالىرىم بولغان پۈتۈن ئالاقەم ئۈزۈلدى. 2018-يىلى 6-ئاينىڭ 22-كۈنىدىن باشلاپ ئامستېردام دام مەيدانىدا گوللاندىيە پارلامېنت بىناسىنىڭ ئالدىدا، گوللاندىيەدىكى خىتاي كونسۇلىنىڭ ئالدىدا 19 ئائىلە ئەزالىرىمنىڭ ئىز-دېرىكىنى قىلىپ نامايىش قىلدىم. مەن خىتاي كونسۇلىغا كىرىپ، خىتاي كونسۇلىنىڭ ئىچىدە ئائىلە ئەزالىرىمنىڭ ھايات-ماماتلىقى ھەققىدە خىتاي ئەلچىسىدىن بىۋاسىتە ئۇچۇر سورىغان بولساممۇ، ئەمما خىتاي ھۆكۈمىتى ئۇچۇر بېرىشنى رەت قىلىپ، بىر قانچە كۈن ئۆتكەندىن كېيىن، 19 ئائىلە ئەزالىرىمنىڭكى بەشىنىڭكى ئوخشىمىغان سەۋەبلەر بىلەن 16.5 يىلدىن تارتىپ 3 يىلغىچە كېسىۋېتىلگەنلىكى، قالغان 14 ئائىلە ئەزالىرىمنىڭكى نورمال ياشاۋاتقانلىقى ھەققىدە ئۇچۇر بەردى گوللاندىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى. ئەمما بۇ ئۇچۇر يالغان. چۈنكى مەن 14 ئائىلە ئەزالىرىم نورمال ياشاۋاتقان بولغان بولسا، مەن نېمە ئۈچۈن ئۇلار بىلەن تېلېفون ئالاقە قىلالمايمەن؟ 2024-يىلى 7-ئاينىڭكى 8-كۈنىدىن 12-كۈنى گوللاندىيەنىڭكى دەنھاخ شەھىرىدىكى دۇنيا پۇقرالار سوت مەھكىمىسىدە شى جىنپىڭنى سوتلايدىغان سوتقا مەن تەكلىپ قىلىنغان ئىدىم. ئاكام تېلېگراممىدا بىر ۋىدېئو ئەۋەتىپتۇ. دادامنىڭ ھالىتى شۇنداق خاراب، قارىسام ساكراتتا تۇرۇپ قالدىمۇ، قانداق يا جازا لاگېرىدىن چىققان شۇ نېمىسى ئوخشايدۇ. دادامنىڭ ئەھۋالى مۇشۇ، سەن ئاشۇ سوتقا قاتناشمىغان بولغان بولساڭ، بىز نورمال بېرىپ كەلگەن بولغان بولساق دېگەن مۇشۇنداق گەپلەرنى قىلىپ گەپ قالدۇرۇپ قويۇپتۇ. مەن شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارنىڭ ئەركىنلىكى، ھۆرلۈكى ئۈچۈن ئاداققىچە كۈرەش قىلىمەن. Today is 14 August 2020. I am just now in front of Chinese embassy in the Den Haag. I am going to inside the Chinese embassy to ask my family members.